بسم الله، السلام عليكم حبوباتي، مرحبا بكم في قناتكم قناة مطبخ ياسين. Soyez les bienvenus sur votre chaîne مطبخ ياسين. Aujourd'hui je vais vous ramener une recette عرايش mais d'une autre méthode. اليوم أنا جبت لكم وصفة العرايش بطريقة مختلفة. أنا وعدت j'ai promis de ramener une nouvelle recette. اليوم أنا جبت لكم وصفة كما وعدت وراني نوفي. هنا عندي 3 كيلات فرينة 3 mesures de farine. درت لها قرصة ملح. J'ai mis une pincée de sel. Eau mélangée avec fleur d'orange. ما مخلط ما ورد ولا ما زهر. المهم باش نسمو. عندي هنايا الكيلة هادي اني استعملتها، يعني انا ما استعملتهاش معمرة حتى لهنا. يعني هنا j'ai atteint ce niveau là avec la farine. Alors là اذا كانت الكيلة لهنا صافيك. Si la mesure elle était jusqu'au là pleine, vous bien sûr rasez, vous mettez une mesure moins un quart. كيلة غير ربع اذا كانت مملوطه. باني انا درت لهنا راح ندير مرغرين لهنا. نتلاقى دوك نسخنها ونعاود نوليكم. هاي ليك المرغرين اللي نستعملها كتشوفوا تقريبا كانها فايتاج. انا ما حبيتش نقول قلت لكم برك كاش عامله. La margarine que j'utilise, elle est presque la même que le feuilletage, celle qu'on fait avec le feuilletage, mais elle n'est pas spécialisée, mais juste pour éviter de montrer les marques. Je fais pas de pub. مانيش ندير إشعار. هايليك. ناخد قلت أنا الكيلة تاعي كانت هنا فرينة، نستعملها المارغرين هنا. راح نزيد شويه خاطر نشوف بلي ناقصه. اي فوالا جاجوت هنا هايليك نزيد شويه. العبار ديالي كان هنا فرينه. هاي المارغرين نبدا نخلط هنايا. بسم الله ندير je fais un puits. نحفرها هنا شويه نفرغها هكذا. نخلطها عادي. سمحولي je m'excuse mais je préfère utiliser ma main. اصلا حنا مولفين نديروا العبارات، انا وليت نعبر معاكم. حنا في الاصل كي مولفين نخدموا الحلوى ولا تاع العراس ولا حلوتنا. المهم ولفنا نستعملوا العبر، عيننا هي ميزاننا. انا برك باش نسهلكم. D'habitude, lorsqu'on prépare le gâteau de nos mariages, nos fêtes, il s'agit de quantité. On a l'habitude de prendre des mesures avec notre propre main. On voit la pâte lorsqu'on la malaxe كي نكونوا نعجنوا فيها، نحسوا العجينه ديالنا ونشوفوها اذا محتاجه ميدام ولا تسمى باش نعرفوا العجينه بالضبط كاش راهي. هنا نحيت خواتمي. là j'ai enlevé mes bacs pour faire ce geste là. c'est là que je peux voir comment elle est ma préparation. باش ندير علاش نحيتهم باش نعاود نستعمل يد ديال الزوج باش تشوفوا كاش نستعملوا الطريقه اللي باش ندخلوا بها ليدام ديالنا في العجينه وفي نفس الوقت كما قلت نتحسوها. هايليك vous voyez. je prends le mélange. ناخذ الخليط المزهر والماء خلط. ونضيف بشويه. j'ajoute petit à petit jusqu'à l'obtention d'une pâte. العجينه تاعي هايليك. فوالا ما بات.
comment elle est. Je vais la laisser reposer. J'ai pas utilisé toute la quantité. ما استعملت الكمية لأنها نفس الكمية. إلا كنتم تلاحظوا نفس الكمية تسمى 3 كيلات فرينة، كيلة غير ربع زهر مع الماء، كيلة غير ربع إدام مع قرص ملح. هنا واش ندير؟ نغطي العجينة تاعي. من الأحسن انكم تغطوا العجينة تخلوها ترتاح الوقت اللي نحضروا هي لافارس بعقلنا. يعني هي واحد نص ساعة هكا. من الأحسن انها نص ساعة إلى ساعة باش كل ما ترتاح تجينا سهلة في الحلال. هنا هاي الحشوة تاع العرايش ديالنا اللي هي 3 كيلات بكيلة سكر. قلت انا مادامني نستعمل كيلة ديالي لهنا، هنا راني دايره كاوكاو. اللي يحب يدير لافارس اللي وريتها لكم السريه ديالنا تاع الدزيريات، اللي يحب يدير جوز، اللي يحب يدير لوز ولا يخلط. Là, ce que j'étais en train de dire, ça c'est des cacahuètes moulues que j'ai moulues. C'est la farce de notre araïch. Celui qui veut utiliser des noix ou bien d'amandes, il n'a qu'à utiliser. L'essentiel, on a 3 mesures. Une mesure de sucre. Moi, je vais ajouter de graines de sésame, djiljilan. J'ai eau de fleur d'orange, vanille. Pour décoration, on aura besoin de le tazine. Pour décoration, là c'est de fruits confits. Moi j'ai choisi les cerises. لي هنايا للتزيين خطيت حبات كحبة الملوك، قسمتهم على 2. عندنا نحتاجو الفانيليا، ماء الزهر كما قلت، عندي ملون غذائي كولورون اليمونتير بلون، ملون غذائي ابيض، كولورون اليمونتير روج، ملون غذائي احمر. نسحق عود اسنان واحد فقط اللي نوريكم الطريقه من بعد به. On aura besoin juste d'un cure-dent. Vous verrez dans la suite comment on va l'utiliser. Et j'ai besoin de ce pinceau là pour pincer et pour décorer notre عرايش. وهذا النقاش تاع النقاش اللي حنستعملوه باش ننقشوا نزينوا به العرايش ديالنا. نتلاقاو في البقيه. هنا حنخلط كل المكونات. السكر اولا، فانيليا حنديرها قدامكم هاي ليك. Je mélange le sucre, un peu de vanille, قليل من الفانيليا، نجلجلان هذه الكمية، نمزج المكونات سيزام. Je mélange nos ingrédients. Et voilà notre nouvelle recette de عرايش. وهذه وصفة جديدة تاع العرايش ما كان حتى وحدة دارتها. Aucune personne n'a fait cette recette de عرايش ni de dziriyat. Vous la retrouverez nulle part sur le YouTube ni sur les réseaux sociaux, parce que c'est la première fois que je fais descendre cela. لأنها أول مرة ما تلقاوهاش في مجموعات التواصل الاجتماعي هي كي تاع الدزيريات، لأني أول مرة ننزلهم. بسم الله. نكمل هكا حتى نحضر عجينة تاعنا ونخليها ترتاح ونتلاقاو مع باقي التفاصيل. سلام سالو. هاي الكلاطة تاعي من بعد اللي ارتاحت كتشوفوا. هاي الفارس راني مشتتها. نبداو نحلو نقسم قبل العجينة. Là je vais prendre le 1/3 de ma pâte. Je vais le mettre de côté.
va travailler avec les 2/3. نحيت ثلث راح نخدمو بالثلثين. واش راح ندير فيه؟ هنا راح ندي ملون غذائي ابيض كولورون بلون. هنا نحي الريسيبيون. نبدأ ندخل اللون الأبيض. هنا شوفوا عجينة ولات بيضاء. هاي الثلث اللي نحيتو الآخر بالمقارنة راك تشوفوا هذه صفراء هذه بيضاء. نزيد لها الملون نحطها هنا. هيك نقطعها قطع صغيرة. راني درتها كريات. ناخد الثلث الآخر. Là j'ai formé des boules après avoir mis du colorant blanc, alimentaire blanc. Voici sa couleur. Maintenant, voyez, cette partie-là, le 1/3, ثلث الآخر راح نديرلو ملون غذائي أحمر. Je vais mettre un colorant alimentaire rouge. Pas trop, parce qu'en réalité, je veux une couleur rose. Voilà ma couleur, juste rose. Je vais former, j'ai formé là 1, 2, 3, 4, 6, 7. هنا شكلت 6 كريات بيضاء. ناخد 7 كريات عفوا. ناخد نشكل 7 كريات وردية. راكم تلاحظوا اثنين 3 4. معليش الا احتجت دوك نحي شويه منها شويه منها. ما يهمش العدد لاني حين تلاحظوا من بعد كاش حندير. هنا ناخد farine. Je prends un petit peu de farine, je fleurisse. هنا là je fleurisse mon plan de travail. هناني درت الفارينة في البلان تاع الترافاي تاعنا. نبداو بالعجينة البيضاء. نفتحها قليلا برولو لاني حنمررها في الماكينه. je l'ouvre un petit peu comme ça parce que je vais la faire passer sur la machine, dans la machine. Là j'ai lavé juste mes mains, je m'excuse pour la coupure. هنا اسمحوا لي اني غسلت غير يديا برك. نبدا نوريكم بالوحده بعدين نكمل. هنا راح نفتحها في الماشينه في الرقم 2. هايليك نزيد ندير شويه الفرينه هكا. اذا كان عندكم مايزينا معليش. نزيد نحلها في الرقم 5. نغير
انا نفضل لو كان عندنا ما عنديش مايزينا دوكا، نفضل لو كانت مايزينا يعني ماشي فارينه يكون لا خدمه اسهل. moi je préfère si c'était la maïzena, j'aurais pu avoir un travail plus beau, plus nickel. Précisément. Je vais changer maintenant. Je vais le passer au 7. هنا ندوزها الرقم 7. هاي العجينة ديالي. هنا واش ندير نفس الشيء مع الوردية. نحلها بشكل طولي هكا. je l'ouvre de telle manière. La voilà toute fine. Qu'est-ce que je vais faire رقيقة. هنا واش راح ندير نغير في الماكينة نروحو لهاديك اللي نخدمو بها تاع لي نوي. celle qu'on travaille avec les nouilles, on fait avec les nouilles. qu'est-ce que اللي نخدمو بها شغل دوك تشوفوني نوع من لي بات نخدمهم. انا قلت نفضل مايزينا لانه الخدمه تاعها تكون اسهل يعني انظف صراحه، انظف من الفارينه. voici mes nouilles. هاي كاش قطعتها بالماشينه. ناخد هنا نخلي مساحه. je laisse distance et je dispose comme ça. نخلي مساحه كما راكم تشوفوا. نستعملها هكذا يعني باش نديرو شرائط. on fait des bandelettes. صراحة يعني كما قلت انا نفضل مايزينا تجيني اسهل في الصنع. ناخد رولو كما راكم تشاهدوا نمرو. je prends mon petit rouleau et je le fais passer là-dessous comme ça de sorte à faire que ce soit collé باش نلصق العجينة تاعي كما راكم تشاهدوا. نضغط قليلا هكا تشاهدوا. vous voyez les deux couleurs. je vais prendre un emporte-pièce rond ندي شكل هذا المطابع، ولا عندكم الغلطة تاع الإبريق ولا كأس نتوما واش حبيتو. هنا مفتوحة شوية فرصة. ناخد هكا واحد اثنين. هنا العجينة ناخد الأولى نقلبها، نزيد الثانية وندير نفس الشيء مع باقي العجينة. voici la forme qu'on obtiendra. هاو الشكل. نحطها نقلبها هاوليك.
نحكم لا فارس. نديرها هكايا على شكل حرف تي. Je forme avec ma farce le format d'un T. راح نشوفوا المذاق تاعها يخرج روعة، يعني صح شكل وذوق ما شاء الله. Je vous assure une chose, question modèle, goût, extra. Ce sera vraiment succulent. Succulent. Ne pas avoir honte à la présenter. C'est juste, on doit avoir de la patience. Autant qu'on travaille avec amour et avec patience, on aura de bons résultats. مادامنا نخدموا بعقلنا يعني بحب، يعني ما شاء الله. هنا راح نوريكم فقط طريقة تشكيل العرايش وكاش راح ننقشهم. Là je vais vous montrer juste la façon dont on fait العرايش et comment je vais les décorer. Ensuite je vais les enfourner à feu doux dans un plateau qui soit pas léger. Ensuite on verra ce qu'on va faire. هنا نوريكم غير طريقة العرايش كاش حنديرهم باش ما يخرجناش لافارس هكايا، ومن بعد ندخلهم الفرن على في صينية، يعني تكون شويه من الاحسن خشينه باسكو باش ما ينحرقوناش. هكا ومن بعد نحكم بصبعتي هاك نبدا. تشوفوا là je commence à faire tourner au bout avec les bouts de doigts. Là je vais prendre ma pièce, je vais la mettre comme ça, j'arrange toujours, je vais commencer à l'épingler un petit peu comme ça. هنا ناخدها ونبدا ننقشها كامل هكذا كما كنتوا تشوفوا. نقاش نحاولوا هنا نحاولوا ما نحلوهش في لاباط راك تشوفوا باش ما تفسدناش الشكل ديالو. ونكملها ونرجع لكم. هنا تشوفوا نحاول اني ننقشها ونخلي لها الشكل تاعها تاع العرايش ديالنا. ندير لها حبه فروي كونفي، ندير لها هايليك je mets un fruit confit. نكمل نجوجدهم ونعاود نوليكم نطيبهم ونوريلكم. Et maintenant, après avoir passé un quart d'heure au four moyen, autant qu'ils sont chauds, je vais les mettre dans le miel. هنا مادام خرجتهم دوك من النار اللي خليتها 4 ساعة على 160 درجة، نحطهم في العسل ونرفدهم تمتم كما راكم هنا تلاحظوا. اوبس نعسلهم. هنا راني جبت ملعقه خير تشوفوا نعسلهم. بسم الله. تشوفوا الشكل ما شاء الله. الحشوه مالغري كاوكاو تدخل تجيكم مع البنه يعني روعه، يعني الشكل ذوق
كما قلت وعدتكم جديد. نحطهم هنا يصفاو شويه هكا. انا عندي كميه كملتها هكا. تحبوا تحطوها في الصفايه تاع لا فريتوز، تحبوا vous pouvez la mettre n'importe quel passoire. L'essentiel qu'elle يغوت. ومن بعد ديروا لها الكاسات ولا تحطوها. دوك نوريهاكم في صحن. السلام. هاملك العرايش تاعنا من بعد لي طابو. راك تشوفوا كاش خرجوا شابين يحمروا الوجه. الذوق ما شاء الله، يعني ميم لا فارس، يعني تشكيله تاع العرايش جديده ديالي انايا، وصفتي على طريقتي انايا ولا فارس. وخليت لكم الاختيار، انا وريت لكم لا فارس اللي درتها. حاولت اني نبسط ونكون اقتصاديه قدر الامكان. واللي يحب يدير زعما عرايش كبار يبغي يغير المول هذاك الدائري اللي كنت استعملته انايا. Là, ce que j'étais en train de dire, c'est voilà notre riche à ma façon, ma recette, même ce qui concerne la farce. Alors, je vous souhaite une bonne dégustation. Vous pouvez les faire même le jour de l'Aïd, le jour de fête de mariage, quels que soient les bons moments. الفرح، هذه حلوية الأفراح، يعني واحد يتباهى بها كي يقدمها في مع حلوياته مع المجموعة. من باب التشجيع ديروا لي لايك، ابونيو في لاشين تاعي وبارطاجيو لا فيديو اللي تاعهم الفائدة. Je vous demande de vous abonner si vous voyez que ça mes recettes ils méritent. انا من قبل ما كنتش كاين الاغلبيه تاع لي ريسيت تاعي ما كنتش نقول على لابونمون، لان حبيت نقول لكم برك انكم ليكم الاختيار من باب التشجيع ليا ولقناتي. And là, je vous demande de m'encourager avec vos likes. N'oubliez pas vos commentaires. ما تنسوش تعليقاتكم. J'ai essayé de faire mon mieux d'être économique avec ma nouvelle recette. On se voit la prochaine avec une nouvelle vidéo. نتلاقاو مرة أخرى في فيديوهات أخرى مع وصفات أخرى متنوعة. سلام.